درود هموطنوی عزیز برادرو، یک برنامه رادیوی آزادی را شنویده موندیم. راستی در تاجیکستان آزادی هست یا نیست از مردم پرسان میکنه و درباره همین آزادی سخن، آزادی نمیدونم چیزا در همین مسئله کم ترکک. راستی دوستای عزیز بنیماید گرامی، در مسئله آزادی میخوام صحبت کنم. فکر نظر خدمه بگم برای که ما بسیار جایها را که دیدیم، شخصا در درون بسیار انسان ها گشتیم، میگم که زندگی ما از یونیورسیتت یا اکسفورد هم گذشتگی است. برای که یونیورسیتت یا اکسفورد در میشینی میخونی این چیزا را، لیکن ما پرکتیک کردیم، حیات پول نیروز پرکتیک کردیم آمدیم. در این مسئله میخواستم یا فکر نظر ما تا قدر امکان بگم که در تاجیکستان آزادی هست یا نیست. یعنی آزادی چیست خودش؟ چی هست همین آزادی؟ گفتگی ما همین چیزا نمیدونیم. واقعا مردم ما از این چیزا خیلی و فکرم بخبره درباره آزادی. یعنی ما تنها آزادی را در یک چیز میبینیم که همون یکون سخن ببروی بگوی، درد دل تا بگو، این برای تو چه آزادی است. تمام تو گفتی درد دل تا. اما اروپا آزاد است یا که تاجیکستان در آزادی ریال؟ اگر من مقایسه کنم، شخصا من بگم در تاجیکستان آزادی زیاد است. از اروپا دیده در تاجیکستان آزادی زیاد است. من صدها میلیون ها مثال ها میارم که تاجیکستان آزاد است. ببینید کروپسیا آزاد است. پول تابته داری، پول زندگی کرد. کروپسیا آزاد در تاجیکستان، دزدی آزاد، اما بازی، تغابازی، خولابازی آزاد در تاجیکستان. آزاد است، هیچ که پیش راحت نمیگیره. مثال میگیره لوبای کارخواهی بکنی آزادی، اگر که داشته باشی میتی کارت بچید رفت. یعنی در تاجیکستان مسئله های آزادی خیلی زیاد است. از نظر به بگیم که اروپا میگن که برابر حقوقی، یا همش دروغن، ریال نه، دروغن. برای چی؟ همینجا بالنسای پلاتنی هست، بگیم که و بالنسای دولتی هست که نالوگ میسپورن، آدمو استراخوفکا مدیسینسکی میسپورن، اوچرات میستی، سالاش قطعی اوچرات میستی تو نوبتت بیا. بعد برای کی است؟ این برای کمبغل است. آدم پولدار دیوانه نشده است بیاید در بالنسای پلاتنی جای استراخوفکا ایجاده ها میتا استراخوفکا او برای که دوره میتامو 5-10 سال میتام استراخوفکا چخامو مدیسینسکی استراخوفکا گفته سپوریده میمونه. نقشه کسلوچه یکم وقت یک کمبغل شده موندم بعد اوچرات دمیستم گفتم. یکی آدم پولدار یکم اونتاش در اینجا اوچرات نمیسته. در یکم بالنسا، در یکم جو من یکم بالنسا در ندیدم که یکم پولدار رفته اوچرات استودگی از در همونجا که که نوبتی من میام آنالیز میسپورم گفته گپ باشه نیست. یعنی که این چیز هم در همون اروپا هم نیست. بیاین یک آدم پولدار بیاین، اما آدمی که سستایتی نیست، بیزنسمن است، دورنده هست، می اوچرات می استودگی معلم است، اوچرات می استودگی نمید بگیم یک عادی کار میکردگی انسان هست. یک همون رنگ مواری انسانو تاکسیست پول نداره. برای چی؟ برای چی؟ یا اوچرات میستن با سبب داره.
sabab یک انالیز ای مردان در قیمت های اگر که برای پلات نیده بکنید یک انالیز ای مردان در قیمت های در بمبری ارزونتر میگالتا بران گرود کنه بمبری ارزون میگالتا یعنی که یک اپیراسیون یک کاری که میشه و ای همو مردان قیمت های در بمبری بگیم که چی میشه و ارزون تر میگالتا برای همو پزولیت نمیکنه معلم پزولیت نمیکنه بگیم یک انسانی عادی یک تاکسیست برای بگیم که پلات نی بگیم که خیلی چه نکنه ما خدم یک نیم سالشی در اوچرات اپیراسیون دیگری استودگیم ما پول داشته باشم یک نیم سال درد کشیده میگردم جون مقام داده میرم میتم نمو بگیم که پولشه اپیراسیون ما میکنم نه اوچرات میستم نه خدمت غم میتم نه گفتی همون گفت نه اجداد میکنم هر روز نه کلندر می نویسم کی نوبتی مای ولی میرای با میگه نه را بسپور از این انالیز با انالیز دیگری ماهاش داد میکنی که نمیدون خون بسپوری بعد از خون با دیگری انالیز بسپوری ترمین بگیش داد این برای کمبغل است این برای که نمی اما تو اگر نمردی سلوچای نه اپیراسیون میکنیم گفتگی گپ است یعنی که چیز در این مسئله تاجیکستان اوضاع‌تر است برای چی برای اینکه کمبغل اگر درد کنه میدونش درد نمیکنه که اگه اونجا ما با امید شم که مرا اپیراسیون میکنه میره و گوش هم میفروشه ایامکش ای تقویش ادوسم قرض میکنه نمیدون دورندش میفروشه میگیره سلامتیش روز میکنه تمام دکتر قد دگاور میکنه سلامتیش روز میکنه طبوبات ارزون است در ما ارزونولی میگن که در اروپا واقعا سراغ نمید نکنین اروپا را با بگیم که یعنی خدمت رسانی تاجیکستان با اروپا ریال نه ما کمتر پرزیدنت مون دالبایوب برامد خلاص امی کم ترکک پرزیدنت دالبایوب برامد اگر کمتر هم پرزیدنت با عقلتر می برامد کمتر عقل می داشت بگیم که تاجیکستان در دنیا یکی از دولت های دموکراتی پیشترین بود یگان کس میاد شما را این خوب در خونه 10-12 نفر خوب این یگان کس میاد شما را میگه که دوای کار ببرو باید کار ببروی کار که نبرامدی تمام تو مدیسیس که استراخوفکا نداری هیچی نداری تمام دیگه تا ای پنشن میمونی ای نالوگ میمونی ای تمام هیچی میمونی همش موندی تمام دیگه تر خدا زد چه کار نکنی اینجا مردم کار میکنه خودی نام دختر دو چیرات بیسته اگه کار نمیکنن مردم هم اینجا همیشه هم اسلوب باشه که بروان همو داستوپین باشه تبابت چون دیونه نشدنی و بروان و چیرات بیسته ما واقعا در تاجیکستان در این مسئله بسیار آزادی های زیاد داریم ولی بعضی میگن که انا کس هنایف نمیدانم با طرف حکومت گرفتی نه ما حقیقت هم میگم ببینید یک اروپایی خواه نخواه زن مردش مجبور است کار کنه یعنی که اصولوی همی است اگر کار نکنی تو استراخوفکا نداری تو اوجه تبابت کردن نمیتونی بالینسا ترا قبول نمیکنن میلیون پرابلم های دیگر است ترا که بگیم که کارت بود نمیشه و رنگی سهمیه امامای رحمان تو سهمیه نگیری ترا دیگه اگه کارت بود نمیشه هم خیلی هم سهمیه باری است مجبوری کار کنی در تاجیکستان 15-20 نفر در خونه خوان 10 نفر خوان 4 سوتیق زمین دارن کارچوکا پیاز شما میکنن زمستونا ذخیره شما میکنن ده تاگو داره شیر مسکو قایماق داره یگون چی داره میخره نه باشه گیگو تا کدست پیچکا بوبیگی است نه اکولوژی میسپورن نه بگیم که هیچ نه تاجوی خونه شون هم سالوناش نمیدونم 40 سمای 60 سمای میسپوره 80 سمای 100 سمای میسپوره هیچ کدا کار نداره زندگی که ولی بعضن حالاتو من میشینم میگم که همین مردم طاقتی که اگر بالای سرش کار بر کنی دوره
همه طاقت دارن همی کرده. آیا همه طاقت کرده میتونه؟ من همیشه در حیرانم که شما طاقت کرده نمیتونه اسلوب اروپا ده. ولی بعضی اومدگن او لیوی پیوی تاکسی پاکسی کار کردستن، ولی او نخوردن با بالینسا، ولی او خوردگی نیستن با بگیم که استراخوفکا و غیره چیزهایی که برای که او خیلی پستاین رنگ ما ور زندگی نمیکنن. ایجا وقتی که اینجا اومدی که زندگی را که شروع کردی دیگه تو میدونی که در اینجا اوج چند سال دیگه میمونی نامعلوم هست، تو باید نمی کارتا قانونی کنی. هر سر پشت روی کنی با سر تا کاغذ اومدگی است. با سر مردمی توجی که مرا هر روزمتر روی که میخیزه می پشت طلا سر میته میره. چی بگه پای میگه زایبت کردی میگه بچه تا عقل داری میمونی خوب کنیم. سر قطی کاغذ اینجا نرمال است این چیز. هر سر میخیزی در پشتت کاغذ اومدگی است. ترا فلان جو فایرو داره، فلان جو فایرو داره. باور کنیم بعضن اولاد ریدن در وقت نمیوی، ولی آدمو گپ میزنن اروپا زور است. نه این زور نیست. تو خیامو بارزی هم خداودا و دو میگیری، پول میگیری، مثال گیریم یکی بگیم که با تلخترین زندگی تو پول میوی، برای خودت وقت نمیوی، وقت برای خودت نداریم. ریال نیره ما میگم. ببین تاجیکستان در میاد عبید خو میره پاپراوت که جا عبید خو را در جای کارت در یک روز 2 بار 20 منوت پشر و میگن یعنی استراحت اوقات خری در 20 منوت تو نوس میکشی، سیگارت میکشی، اوقات تا میخری. بالای سر در کارگرا دکو با آدم موندگیان او را وظیفش اینمی گشتن در دستش فتحپرد دمی 6 تایی تدید صورت گرفت جریمه، 6 تایی تدید صورت گرفت جریمه. تو کار داری نداری باید چیخ بیستی. من هی از اسلوبی اروپا میتونی همی اسلوب در کار کده. کار نیست باید تو چیخ بیستی، باید نشینی چیخ بیستی. میتونی کار کده همی اسلوب ده، نمیتونی کار کده. وقت شما رو صورت بگیرن باید بگن جریمه میکنیم اینه 6 تایی بدی. خیلی میگوی نبدو خیلی اما اپارات اما ماتریال نبود، من 6 تا چیکار کنم. یعنی که دوستای عزیز آزادی در تاجیکستان میگیم که 1 میلیون برابر زیاد است. 1 میلیون برابر زیاد است. شما آزادی زیاد دارین، واقعا زیاد دارین. برای چی؟ برای که تو کار نگی او طرف ده ترا کسی کار نمیگیره. ببینید نالوگاتون آزاد است. وزیتکا میتی وزیتکا پولا کار کردستی. بعضیاتون در تاجیکستان میلیاردرین. برای چی؟ برای که واقعا شما وزیتکا میته نالوگ نمیته. او هم میگه خیلی زن گودک داره یا هم گودک داره یا هم اهل اولاد داره. دوای میگه خیلی ته اگون سون وزیتکا را ایجاب ته پولا ایجا هم خیلی است. شما آزادترین در این مسئله. هیچ که شما را دعوت نمیکنه. اینجا برای یک تجارت توی کردن کو ایو در تاجیکستان 3 بار اگر ویبر پرزیدنت بگذارونی کاغذ کمتر میروه. باور کنید 3 بار در تاجیکستان ویبر بگذارون، ویبر انتخابات پرزیدنتی بگذارون، یک فیرما هوی کردن در کاغذ اونجا کمتر میروه. برای که تاجیکستان در خوی نخواه هم یک آدم میگه نمی پرزیدنت های تمام میلیون چکنید چون میکنید میگم دهنکی بگین همون چی را نشان نتین کاغذ را صفر را. یه بچه از تمام زندگی دایموی سرکدهی تونخونی پوت کاغذ پر میکنید. آنک او بعد سر میشود دوامش. ولی شما تجارت وی کردین کدامی تا در پیشش کی اومده است برای بگیم که پریتنزیا موندن هیچ که هم سبستانسی هست همو نالوگ هست همو خطون میبرین میتین و سر شما رو با مگزین شما رو کسی نمیوید یا با تو جای تجارت شما رو کسی نمیوید که شما رو بگوی بچه این درست است. با خدا قسم خونت های توالتی میرینی کام را با اجازت حکومت میموننش. تی اختیار نداری او را ای طرف یا ای طرف پردویگت کنی در خونت. تو نداری اختیار. عموما هیچی نداری.
در کارخانه پیچکا یا نمیدونم یا پلیتا یا استال یا استول یا که مویکا یک چیزی که میمونن او را تو نمیمونی او را از حکومت میویند دل خواهی حکومت خطیت کار میکنی سر سودا میکنی تمام میره پمیشن یا ارین دا تمه گیری گفتی همو گپو چیوی میکنی اینم جا از طلابی میکردنیم تمام مبلغ بر که جدا تو استال میمونی که جدا تو مویکا میمونی که جدا تو پیچکا میمونی که جدا تو نومپزی میمونی هیچ کتر کار نداره گرادوسی خلاده نکتا اچاد میتی گرادوسی خلاده نکتا میویان پراورکا میکنن گرادوسش مینویسی هر روز تمپراتورای خلاده نکتا مینویسی تمپراتور پمیشنیتا مینویسی تمپراتورای مالتا مینویسی پیچکتا گرادوسشا مینویسی یه بچه دیوانت میکنن شما نمیفهمینی گپا در تاجیکستان کی شما را میگه تمپراتورای پمیشنیتا بنویس اچاد بسپور در تا اونجا گرادوسنیک باید باشه هر روز تمپراتور را رو نکنی بیستی یعنی یک تمپراتور باید بیسته کدامی دمی هم میگه تمپراتورای خلاده نیکت چنده کدامی تو مده هر روز تواری که میمونه چیسلا سروکشا نوشته در بلاش کاغذ کلی کرده پیچت دوره پیچت میزنی که نمی موندگی است هر روز ورا در دفترت باید قید کنی کدامی تمی چیز است و خدا توقت نمیکنه اوجه ما دیوانه شدگیم ولی شما را نمیدونم ما دیوانه شدگیم خمیلی کار که اینه برای اینه پمیشن تایی کار که همون چیزایی بگیم که چینه که خیلی و پراورکه که یک وقت اوقاتا ویران نباشه مول ویران نباشه تمام نه شما آزادی زیادتر دارین شما آزادین برای همین دوستای عزیزم آزادی گفتنده باید بعضا چیزا را ما فقط در سخن میبینیم آزادی را خیال میکنیم که همین امام علی دیکتاتور گفتی تو آزادی در تاجیکستان آزادی نه پذیت هم آزاد است ببین ایدوری واقعا میکنن نزدیک نمیشه برای چی برای که او هم آزادن او هم خپیدن بعد میدونن چی کارت کنن همین است اید آزادی دیگه در روی دنیا نیست ریال نه ما حق دارم امام علی را حقارت کنم دشنام کنم تحقیر کنم امام علی حق داره ما را قفا زندان کنم او هم حق داره ما هم حق دارم چی در کار است اید آزادی است در روی دنیا نه اگر بگیم غرگیری قصگیری بگیم واقعا در تمام دنیا هست فقط بعضی انسان ها بگیم بسیار کلتور کده در همه اروپا با درجه اولیش از غرگیری و قصگیری در تاجیکستان ما پروست هم میویند در خونت میبردارن میبرن در درن عدل میزنن گفتی همون گپو خیلی با اگر عقل انصاف کنن با جواب بود میتنبرم میگن دیگه کورت نکن خیلی اگر با اگر گناه سختر باشه محکمت میکنن در اینجا کلتور نغرد میگیرن همه غره میگیرن که نمیوی امنیت برا بزند نمیه بزند نیکی آست تمامی کسلارود تا محکم کردن میگیرن گفتی همو گپو میدوانند برای چی؟ برای که آزادی است تا حقی دعوا کردن نداری خیلی میگه دختر از گفت بره تمام بره خیلی فلانی از گفت میگه بره تمام فرزندی خودت کنترل کردن نمیتونی حق نداری فرزندی خودت این آزادی ریال نه وقتی فرزندت میشه مرحمت گفتی همو گپو تا حق نداری میگیرن فرزند تا درسوی خیلی که پروگرام ایود است همون درس همیتن در فرزند نق بگو پاپرویت کن نق بگو اشترافت میکنن جریمت میکنن فرزند تای دستت میگیرن آزادی های در تاجیکستان 15 تا اکی نمی فرزند دام $200 همون ماهانه میداده بود استیان برای همون بگیم چیش گفتن یکی او $200 فرزند اترا میاد در خونت پراورکه میکنن کامپیوتر داره استال داره جای درس کنی داره بور داره قلم داره همه ایرا پراورکه میکنن او $200 که میته در بولش با $300 دیگه خوش میکنی با فرزند تا چیز چورا میگیری گرفتن در فرزند حق است این چیز درست است میگیری یکی اما در حالت هم این چیزا گرفتن بعد تا حق نداری که فرزند خودت کنترل کنی اینه آزادی است میخواین هم خیلی آزادی
شما طاقت خیلی آزادی را نداره. آزادی بزرگ در تاجیکستان و ازبکستان و قزاقستان و قرغیزستان است. یا مگا دموکراتی هستند. خیلی دموکراتی پرستوی نه، مگا دموکراتی است. پروستا چاقا نشه. هم مگا کو چنی زور است. هذا حرکتت با همون چنی زور است باشه. مایده چاقا نشه رفته هم بگیم. یعنی یا دو چیزای فرق کننده هست. ما آزادی را فقط در برای نمی میبینیم که ما میگیم همون امام علی دزدید، ما دیکتاتور گفتم، انا اینمی هم آزادی است اگر خیلی بگیرید. ایتا گفته است تو دیگه فقط نبیند گفته گیتا. در تاجیکستان باور کنه خیلی یک آزادی بزرگ است. بزرگترین آزادی است که کی چی کار میکنه میخواه یا توانایی داره. اینجا زد است ماشینه. کی چی کار میخواه، کی چی توانایی داره میکنه. اگر در نتیجه میلیون توانایی داشته باشید، نمیتونی کرده. سبب چی؟ سبب ببین عادی ترین چیز در تاجیکستان در یگان جا مثال میشینید در کوچه سیگارت میکشی، نوست میکشی، توف میکنی. عرق داشته باشید در لبای جا بیشی عرق تا زدن بگی پیوه داری زدن بگی عید آزادی است. نریجا پاپروید که در کوچه بخیر. اما اینجا در کامرا موندگی هم که چک میگیرن صورت تا در نیت هم میگیرن با خونه تا صورتت قطعی جای ویران کردی قانون ها گفته میویم بسر تا بگیم نه چیز نه مشترف میویم. ولی بعضی آدم ها میگن که نه ما در کوچه نماز خونده استم، ما در فلان جا نماز میخونم، ما را هیچ چی نمیگه، اینا ما در بین راه نماز خونده استم. این اصلا نه طرف به ترتیبی تر نشون میده که مثال گیریم همین کارا میکنی و در این جمع و جسر شدگی است که مثال میگه ما در نپریت نیست این چیزا هیچی هم سر شدگی است. یعنی او اکی در همون جامعه در عموما در چی موضوع دیم با بک میگه یکی خیلی انسانی تمیزدار خودش میدونه که هر جودا مثال یک آدم ای توالت برو ما در گشته که اونجا چی است مثال هر جودا نماز خوندن هم خودش دوری نمیگیره. آدم وقت لیکی آدمو برای رکلام من در اینترنت هم دیدم کمازو گذاشته است، ماشینو گذاشته است در لب پالاسا مون چیا پرتوفتگی نماز خونده است. اکی خدنمایشی کرده است. ببین ما مسلمانم. دنیا شما ببینید ما مسلمانم. با خدا ایت احمق‌ترین مسلمان در روی دنیا نیست. نماز تا خوندنی در جای بخون کی گفت هم گپای توزه باشه. باران باریده است، ماشینو گذاشته است، آب پریده است، در اونجا نماز خونده است که در بین پالاسا ای پارش ماشین گذاشته است. تا بین پالاسا اینا ببینید اروپا آزادی هیچ کی چیز نمیگه. این آزادی هم کمی دیگه موندگی است. ان شاء الله خدا خواه بعد برای هم قانون میبرونن که چی با عرقخری در کوچه معنی است، یعنی که آزاد نیست. چی به یا مسلمان‌ها میکرده این کار در کوچه آزاد است و عرقخری آزاد نیست. تقدم ما هم عرقمون هم خیلی میگرده. مثال گیریم بسیار چیزایی است که درست یک دن مومنت همین چیز است و اکثر ما همیره آزادی و غیر کارها گفته میگرده. برستایید که از ما خواه دارم یکی باید ما برم، مجبورم برم همین آزادی است. آزادی های زود برای همه دوستای عزیز در تاجیکستان، در ازبکستان، در قزاقستان میگه آزادی است در حالت که دیگه جور چقه نشه. پاکت تمه گیری در مردی کار بزرگ میزنی کارا میای اوقات تمه کنی بیزنس روی کردنی هوی که تغاز برای ترا بیزنس آزاد که باشه نشی وزیادکش هم آزاده میتی یک کاروی که کسری اپارات که ایرا کاچو تیرا بسپور را بسپور زوس بسپور اینای شب بسپور فلانی شب بسپور انا ایرا باور که آمی بیزنس ده سه بار کو داکومنتوش بذارن میکنن سه بارا واقعا قینه دیوانه میشه میره دیوانه یعنی سر ریش داکومنت سفید میشه واقعا
برای همه دوستای عزیز بگیم که ما خیلی آزادی داریم. ببینید سخن هم آزاد زیاد داریم، سخنهای آزاد داریم. حقارت کردن به یکدیگر در کوچه ها آزاد است. کدام ترمه شید، کدام جریمه شید، یگان تد نشده. حق رد میکنیم، زدن هم آزاد است، یکدیگر هم میزنیم. این نرمال نه. اینا جمعی هایند در نروید بازی میکنم، بازی میکنم، بازی میکنم، بازی میکنم. باور که کسایی پسیخیکیت میکنم پارتیا زدن در حق نداری. حق داشته باشی یک بزنی که همون گپا کانکریت نه دلت خنک شود یا که او بدونه که شتم میخوره این کارا نمیکنه. یعنی در تاجیکستان اکثر کارهای ما میشه کارهای پرووکاسیونی نیست، کارهای غچ کنک نیست. سبب چی؟ سبب میدونه که شتم میخوره. در اینجا که همون گپا بسیار چیزا پاپولار نیست، بسیار پاپولار نیست. یعنی پیونسکان بیاد در پیش وقتی گوشت بشینه گپ زدن میگیره مجبوری گوش کنی، مجبوری گوش میکنی. برای چی؟ برای آزادی است. آزادی را محروم نکن. او گپ زد است تو باید گوش کنی. این هم خیلی آزادی هست. برای ما خیلی زیاد آزادی داریم. لیش نه آزادی زیاد داریم. ما تنها آزادی گفته که ما قانون اروپا میخواهیم و بعضی فکرها ما میخواهیم یک قانون دموکراتی اروپایی باشه. اما ایو فانتاستیک است. ریال نما میگم دموکراتی هم یک کلمه فانتاستیک است. آزادی و برابر حقوقی هم فانتاستیک است. گفتم که دیترین چیز در بالینسا یگان آدم پولدار اوچرا ایستادگی نیست. میروان پولاکی میکنن میروان. یعنی که برابر حقوقی برابر ما اومده اوچرا نمیسته. برای چی؟ برای که امکانیت هست برای او را، برای ما نیست. ما برابر حقوق قطعی معلم برابر حقوقیم، قطعی کمازیست برابر حقوقیم، قطعی نه تاکسیست ما برابر حقوقیم. نه بگیم قطعی نه کوچه را توزیع میکردگی ما برابر حقوقیم. برای چی؟ برای که ما نداریم پولی که بریم در طرف لیچه نکنیم. ما برابر حقوقیم، اوچرا میستیم، ما اوچرا میستیم، ما برابر حقوقیم. برای همون در دنیا برابر حقوقی نیست. من ریال نیرم میگم در یگان جا در یگان کنج دنیا برابر حقوقی نیست. برای چی؟ برای که حتی که در دین ها برابر حقوقی نیست. حتی که با گفته خداوند بگی اگر در پیش خداوند برابر حقوقی نیست. برای چی؟ برای که ملائکه ها هم استاتوس خودش داره. یعنی که فلانیش ایشی وظیفه ایشی نه. برای همون این چیز فانتاستیک است که ما برابر حقوقی میسازیم. ما تاجیکستان هم را برابر میکنیم، حقوق ها برابر میشود، در پیش قانون برابر میشود. یا ما فانتاستیک هستند. بله که تو برزم که کویت فرقیت میکنه اینجا. ما میگم میره ریال نمیگم فرقیت میکنه. مثلا بعضا چیزایی بگیم اولاد بازی ها شاید این چیزا من شود، بعضا چیزایی که هستن که باید من شود. ایرا ما یگون چی نمیگم. نه بعضا دزدی هایی که خارج میبرورن کم کم من شود، ازان قانونو میشود. نه که اگر بگیریم که اگر گرچن مانند اروپا هم بکنی ساختار اینم خیلی مثل اروپا هم بکنی، یعنی که ما ایرا برابر حقوقی انسان ها گفتن نمیتونیم. برای چی؟ برای که برابر حقوق نیست. یه عادی ترین چیز برای کردیت گرفتن. یک انسانی که کم ترک شرایطش خوب است برای او را کردیت بیشتر برای دل خوشه بگیم که کردیت و دلیت میکنه. من که شرایطم پایانتر است من میخوام برم مثال یک خونه بگیرم کردیت ده مرا نمیته خونه. سبب چی؟ سبب ماهانه درآمدی من میگه صف عدد نمیکنه. اینه برابر حقوقی ما در پیش بانک. عادی ترین چیز، عادی ترین چیز برابر حقوقی ما در پیش بانک. شاید یک آدم کم ترک اگر درآمدش زیادتر باشه او برای بگم من خونه کردیت میگیرم، یکی جا اما میدونه که گارانتی در درآمدی او ای سال دیگه نیست. یک سبب چی؟ سبب چی؟ سبب حوزه دوره او میتونش. شاید ای سال دیگه درآمدی ما ایو زیاد شود. انم کای که زیاد چید بعد بیو. اینه است. برای همون ما نمیتونیم این چیزا را کانکریت نه در اروپا برابر حقوقی بگیم یا که در دیگر جا برابر حقوقی بگیم. نه، هر یک همون استاتوس همون حقوق خودش داره.
این определенный است در любой دولت، چی در اروپا، چی در امریکا، چی در تاجیکستان. خیلی در تاجیکستان پروستا کمتر راسکوش میکنن در نظر خلق میتوه. شاید یا ای تاجیکستان بگذارونن، پروستا در نظر مردم نمیتوانن این چیزا. اما در داخل تاجیکستان میکنن، اینا باشه بیرون از کشورشون میکنن، شاید رفته در یگان جای دیگر اما کار فرشونه بکنن. برای همو دوستای عزیزم درباره اگر آزادی سخن کنیم، واقعا اگر سراونیوت کنیم آزادی که هست در اینجا یا در اونجا، بگیم آزادی بیشتر در ازبکستان است، آزادی بیشتر در تاجیکستان است، آزادی بیشتر در قزاقستان است، آزادی بیشتر در قرغیزستان است، آزادی بیشتر بگیم در ترکمنستان است. فقط ما یک چیز آزادی نداریم، تنقید کردن رهبرا داریم، یعنی که کدامی که کلاش این چیز بگیم در اینجا هم جریمه میشه، این چیز در اینجا هم گناه اینجا هم چی نمیکنن، ترا سفید نمیکنن تنقید کردن، یعنی اسماتریه پروست خیلی گبزم میگه گبزم گپی بیفایده چی در کور است، تغییر نیاوه یگون چیز خلاص. پریستوید که ملا آزاد مخنث آزاد میتونن هر چونه بیارن در میدان سر بتن. این ملا بگه که مخنث ات گنده ایت این ندرست هستی کارتی خیلی مخنث میبروه میگه که مدا معقول است کاری ما است، یعنی هیچ کاره ممنوع کردن نمیتونه، هیچ کاره من کردن نمیتونه. پروست ایشم گپش گفت، ایشم گپش گفت، ایشم دیلش خالی کرد، ایشم دیلش خالی کرد. اگر که کم ترک از امو حد بیرن روان هردش، ایشم جریمه میکنن، ایشم جریمه میکنن. تمام. اینجا وقت دکیمون هیچ کده برای اگر پیزدگیش ایشم جریمه شد، ایشم جریمه شد. جریمه کشد پاورات است، کشد پاورات جریمه است. باور که اگر یکون جدا نوجا گزیده موندی هم جریمه میکنن، یکون جدا نمی یک موندی جریمه میکنن. جریمه بیشتر جریمه است. این جریمه را در توجیه چه میره دور میکشه یا یک کار دیگه میکنن. دام هم 300 سومون جریمه میکنن یا 500 سومون جریمه میکنن یا 1,500 2000 سومون جریمه میکنن. میخیزن میگن که تو دنیا تو دیوونه تو دیوونه مثال گیریم ما را تو $10,000 جریمه میکنن، $8,000 جریمه میکنن، $5,000 جریمه میکنن. یگان مشکلی نداره گفتی هم گفت نق نمیگی بو بخرسندی میبری میتیش میشول. فقط اینجا اسلوبای هم گرفتن جریمه گوناگون است، یعنی که از مقدار اویل که حساب میکنن، پرسنت میکنن، فلان پرسنت میگردونن، اویل که میکنن. خلاص یه امر دولجن میگردی در میگه اسو درس یا امر یا بر اشترافت کنن یا امر دولجن میشه. مرا 4 سال پیش اشترافم کردن ولیم 2 ماه دیگهش موندگی از سپتامبر اکتبر ولی نمیورم میتم بعدی بود 2 ماه دیگه با جریمه میتم. بساری بلند گفتیم گفت با خرسندی با خشی خرسندی بساری بلند بگیم میتی. یعنی که ما واقعا دوستای عزیزم اگر درباره بگیم آزادی ها اگر بگیریم سخن کنیم، واقعا بگیم تاجیکستان یا قزاقستان، قرغیزستان و ازبکستان اینا بگیم بیشتر همینجا کم ترکه بیستم گفت زنم بعد میریم. یعنی که ما بیشتر آزادی داریم، در خصوصا با آزادی اگر بیاییم چکنیم بیشتر آزادی داریم. فقط ما بگیم همون بالا را باید تنقید نکنیم، بالا را باید گپ نزنیم. نه همین خیلی است. ای بین خودمون میزنیم یک دیگریمون میکشیم میکویم گفتیم گپ حقارت میکنیم کشوکش میکنیم. بالای سرا مونده 10 مرده دیگه است و 10 مرده قطعی شناس میشیم برادری میکنیم کمتر پولش میتیم یک 20 سومون 100 سومون پول میتیم گفتیم گپ برادر است. همون ملیسا میورن او هم همون رول 10 مرده است. ما گوسفند و 10 مرده هستن. ملیسا سگی 10 مرده هستن مثال گیم او قطعی هم دگواری چکده میشه و چورتا مثال رئیسای شهر نویمون یا 10 مرده هستن مثال گیریم وضع چیوشون. ای ملیساش سگای 10 مرده هستن، ما گوسفنداش هستیم. ریال اگر سیستم بگیم ما چوپانداری را نگاه کنیم رئیسای شهر
вилояти ноҳиямон ё ҳам 10 марда ҳастанд, старши 10 марда, баъд млачи 10 марда ё ҳастанд, милисош ё сагои 10 марда ҳастанд. мисол мегирем да оддитарин чиз. ана мо метонем хатиё даговарӣ цакнем. агар чанд қадар хеле болотар бирай бо договора болотар қатъӣ мекунӣ, ин поёно дига наздик намешаванд тада. яъне ки ту уже шинос ки болотар кишидӣ, поёно наздик намешаванд. тамом 100% ҳам қатъи договари цам мекунӣ, чойчақаша метӣ, на коғаз кун, на налог кун, на бухгалтерия кун. кадомит дар бозор савдо мекунем бухгалтерия дорем? кадомит бухгалтерия дорем? ягонтад надорем. ина иҷа нос фурӯш бухгалтерия мекунӣ. то агар надошта бошӣ кападдуд кадагия нос фурӯш бухгалтерия мекунӣ. кадомит дорем? ҳеҷ кадомит. тона бора мезанен миёрен ай хориҷ аз дигар ҷо дар тоҷикистона 100% метен лоя дар уҷа раз тамошка кадист. ин оддитарин чиз. мошиное мегӯянд ки мошинои кӯҳна дровардан мумкин нест. эмомалӣ биромадааст қонун кадистан, баъд аз ҳамун суханронӣ як бародар биромад аз ҳамун ҳамин системада кор мекардааст. як вақтҳое гуфт ягон мушкилӣ надорад. мошина мегиранд дар аврупо, мошини ҳамун солҳои кӯҳнара мегиранд, мебаранд, вагонода бор мекунанд, как запчас растамошкаш мекунанд, мебаранд дар тоҷикистон, как им то бирӯзум долия метан варид кардан, баъд ура как будто уже мошин дар тоҷикистон документ мешавад. тамом. самое главное растамошка даромадан шад. баъд дав дурун документ мекунанд, как им то бирӯзум. айна мошиное ки мардум мехарад, ё ҳамаш мобайниш тақсим будааст мошинои кӯҳна. яъне мебаранд, мегӯянд мобайн мебаранд дар тоҷикистон мемонанд, бо ин кора ки мекунад афғоно мекардааст, варид мекардагиша уҷа мебаранд, мемонанд дар дурунш ҳамун чиз дар кориша мемонанд, варид ҳам мекунанд, тамом мошин соз. бигӯ ягон проблема надорад. яъне ин чиз қатъи пеши раҳи соли 90-80 намедонам пеши раҳи ин чизоро гирифта наметонад. ошкор мегӯянд ки пеши раҳи ин чиза гирифта наметонад. дидин дӯстои азизам, барои ҳамун озодӣ бигӯем дар тоҷикистон бештар ҳаст он озодие ки мо дар дигар ҷо тасаввур дорем. просто тасаввур дорем ки уҷа озодӣ ҳаст. фаҳмидед? тасаввур дорем ки мо уҷа озодӣ мекунем. не иҷам озодӣ нест. ина шахсан мо кор мекунем, ҳам коре кардагимон ака мо талпавои зиндагӣ карда наметонем. магарам агар иҷадам ҳамун ягон сум агар даромад кунам бигӯю кор карданӣ омада бошӣ, баъд бирай ягон талпавои хона да хов равӣ талпавои карда, баъд уҷада камтар пул камтар битӣ, саҳар бихезӣ кор кунӣ, я 5-6 моҳ кор кунӣ, 7 моҳ 8 моҳ кор кунӣ, 1 сум кор кунӣ, бирай тоҷикистон. мисол гирем ӯ варианти зурай пул кор кунӣ омада бошӣ. не ки агар зиндагӣ кунӣ дига наметонӣ ки ямр дар талпавои хона зиндагӣ кунӣ. яъне метонӣ роҳат бошӣ. бояд ин қадар кор бояд роҳат бошӣ, барое ки медонӣ ки ту пастаяни ҳамиҷадаӣ. ҳамин ёфтагит хона метӣ, ёфтагит пули ову газу свету намедонам балову батару дигар метӣ, бо ҳам 4 тангаи дигар ба очата метӣ ёфтагита. ҳамон қад тамом. ҳамон қад тамом. баъд як қонун дигар дорад. мисол гирем аврупоз, агар мо ҳам қонуна дар сари шумо ҷорӣ кунем, шумо талхакаф мешед. любой чиза договор қатъӣ мегирӣ. любой чиза договор қатъӣ мегирӣ. худо нами бозор да ҷо гирифтанӣ ё ки як помешениро аренда гирифтанӣ договор мекунӣ мегирӣ. 1 сола, 2 сола, 3 сола. ту 3 сол вақте ки имзо кардӣ уҷада, ту уҷара кор мефармонӣ намефармонӣ, 3 сол аренда платара метӣ. 3 сол пули свети уҷара ту метӣ. 3 сол тамоми ҳамун чизе ки ҳаст ки ту дар имзо мондагӣ ки ту гирифтагиши помешенира, соҳиби помешени 3 сол ай озод мешавад. ту мехоҳӣ намехоҳӣ давлат аз ту гирифта ба ӯ метад. барое ки чӣ? барое ки коғаз дорад. 3 сола туда додагӣ аст. тамом. ё 1 сола туда додагӣ аст. ту 1 сол мемрӣ метӣ ӯ пула. кор намекунӣ. ман ами питсам маҳкамай. не ки 5 сола ман договор дорам. неми 5 сола договорам ман метавам. маҳкамай ховай. 1 сол шуд қариб ховай.
Tamam, ягон мушкилӣ надорад. Нам питса 1 сол шид ховай, не ки метимаш пулша. Барои чи? Барои ки мо 5 сола договор дорем қатъи питса. Айсар ҳуи кини ҳам фоида надора, минус мерай. Айда лучше ҳам хел бестая, бало кини айсус қарз қавола кини, пока 5 сола ҳам договорот бучинана, пули оби света, газа, ҳами арендара пулша бити. Единственный якам тарафи дига ҳамун плюсш ҳами аст, ин 4 тарафи дига ҳамсояора как склад бор бухчашона мемонанд, иам ягон сум барои ҳамун товарошона мондан, борошона мондан, холодильник, паладильникошона мондагӣ аст. Ҳамеҳо ягон сум бигем ки чӣ кор мекунанд, ҳамеҳо метан ҳамун як бало када бо болош та 1 сум куш када арендаша маҳкам мекунад. яъне ки қоидо шумо қоидода тоқат намекунед. Тоҷикистона бибин мегири арендара кора мекунӣ, маъқул нашид, калича дастсоҳибиш медӣ, мегӯй биги бирачка маъқул нашид, нерай. Тамом, ҳеҷ намега туда. 100% яка мега маъқулот нашид, тамом. Бояд пага дига кас намета. Ними моҳ кор карда бошӣ, мегӯй бирачка ман мо 15 рӯз кор кардам, ман нимоҳа арендара биги, аммо ними дигаша наметавонам. Спокойно аст. яъне мо бештар дар Тоҷикистон озодӣ дорем, бештар воқеан озодиҳои мо бештар аст, дар ҳолате ки мо лезид накунем дар ҷойҳои дигар. Дар дигар тарафаш 100% озодиҳои мо, 100%, 100, даже миллион, айрӯи миллион озодӣ, 100% озодӣ, мардак борӣ. ака ҳамин ростша гуфтан дар кор аст. Ягон ту тоқат намекунем дар ҳамин шароите ки имрӯза ҳаст дар Аврупо биёрем, болои сари шумо биёрем, ҳамин оиле ки Аврупо қатӣ. Бовар ки агар як тоҷик тоқат кунад, дар рӯи ма туф кун. Як тоҷик тоқат кунад. ин система қатъи ягон тоҷикистонӣ, ягон ӯзбекистонӣ, ягон қазоқистонӣ, ягон қирғизистонӣ дар ин системаи Аврупо зиндагӣ карда наметавонад. агар ин системаро мо биёрем болои сари мардум, инаме қонунро инаме хел кунем, инамиш озод аст, иш озод аст, уш озод аст, тамом дигар. барои мо бародарои азиз, агар озодӣ ки дар Тоҷикистон мебуд дар Аврупо мебуд, агар ё ки дар Ӯзбекистон мебуд дар Аврупо мебуд, ҳоли иҷо ҳам давлати исломӣ шида будам барвақт. Салоҳиддин Айюб то ними Аврупоро гирифтан овардан, ки одама мусулмон карда натонистанд дар иҷа. фаҳмидем? ҳамин Салоҳиддин Айюбӣ то Австрия ва ин тарафу гуфти ҳамун гапо, Латва, Литва, Полша ва ҳамаро гирифтагӣ буд. узр хайки дӯсти мо омад озе ба фикро ман хайрихиш кунам, ба фикр амрои занш аст.